جی، ما رستگیں وتی منزلا کہ شمئے ناما مرچی پدا بزوریں۔ او زی یک نامے کہ آئی واپس بوتگ، پدا ما براتا وتی دومی نام مارا داتگے ہم گرینڈ 6 توکا ایں۔ او مرچی نام لکھتا امتیاز مختیار چہ ہوشاپا۔ گڑا واجہ نمبر چوائس کتا 17۔ مرچی سک کوکار یار۔ 4، 16، 22، 4، 16، 22، 14، 20۔ 20۔ اے بوتہ شہ نمبر۔ نمبر ءَ برے ما چیک کنیں، 17، 4، 16، 22، 14، 20۔ 17، 4، 16، 23، 22، 14، 8۔ چی جتا ما یار نمبر؟ 14، 8۔ نمبر ما غلط جتا۔ 17 او 4 او 4 چہ بعد 16، 16 چہ بعد 14، 14 چہ 22، 22، 22، 14 او 8۔ اوکے، نام انتے۔ او ما ایشا چیک ٹو پرنٹ کنیں کہ ٹیم کٹگاں ویڈیو۔ جی، ما رویں نیکسٹ ٹکٹ نیمگا۔ نیکسٹ ٹکٹ کہ ہستیں گرینڈ 6 توکا ایں، وہ داتا مارا چہ سر بندنا کسانوکے دودا جانا۔ نمبر چوائس کتگے 7، 12، 25، 8، 14، 20۔ نمبر برابر انت سنگت، ما ایشی 7 او 12، 25، 8، 14 اور عجیبیں۔ من شکے آ نمبر بھی ہمیں وڑا، یہ ہم ہمیں وڑا ما شکنا چیک ٹو پرنٹ۔ ما رواں نیکسٹ ٹکٹ نیمگا۔ نیکسٹ ٹکٹ مارا خلیل احمد داتا چی سورا۔ او اشی بھی نمبر چوائس کتا 2، 22، 7، 4، 23، 20۔ اے بھی سنگت نمبر ایں، خلیل احمد دے۔ 2، 22، 7، 4، 23، 20۔ Check to print. اے بوتیں اے سنگت ٹکٹ۔ نیکسٹ ٹکٹ مارا داتا این ایم تربت، وتی نام ظاہر نہ کتا۔ او 13، 21، 7، 13، 21، 7، 22، 22 اور لاسٹ داتگی 9۔ نہ، نہ۔ 6، 2۔ سنگت نمبر ءَ برے چیک کنیں۔ 13، 21، 7، 22، 6، 2۔ کنفرم؟ یس۔ ہم ڈیلی لولو میں جاتے ہیں۔ جا کے چیک کر کے آتے ہیں۔ دیمتری ٹکٹ مارا دیگ بوتا چہ اسکانی تربت ءَ، ایس اے 7، 13، 18، 23، 23، 5، 3۔ نمبر ءَ بر پدا گوشاں، 71318235 3، 71318235 3۔ اوکے۔ اچھا، اشی دو ٹکٹ اتاں یک جاہ، بلے ما غلط کو، ما پلس کرنے دا۔ چلو، اشی پرنٹ کنے، آئی الگ کشیں۔ نوں ما رویں نیکسٹ ٹکٹ ءِ نیمگا۔ نیکسٹ ٹکٹ مارا دئیگ بوتا ہم چہ ایس بی۔ نمبر انت 221113141820۔ وہ پہلے یہ چلاتا تھا، ابھی وہ نہیں ہے، 50 درہم والا کرتا، 500۔ برابر۔ نہ، 500 میں۔ نمبر ہے بری گوشن 221113141820۔ اوکے۔ اے بوتے، اے بھی سنگت ٹکٹ۔ میکس 3 ءِ توکا، میکس 3 ءِ آپشن ءَ ما برویں، شمارا پیش داریں کہ میکس 3 ءِ جال لگیں۔ انچو کہ شما گندگا ئے، اشی توکا نمبر جتگی سنگت ءَ، اشی نمبر شما گندگا ئے۔ میکس 3 بہ بی، فور you be یا ایس پوائنٹ 5 بہ بی، شان نمبر اشیں 0 ءَ بگر تک کہ 9 آں۔ بازیں سنگت مارا جست کناں کہ بھئی نمبر چے وڑا باں۔ وتی اشی توکا آپشن شما گندے کہ اسٹریٹ ایں۔ اسٹریٹ، رمبل، چانس۔ اگر اے سئیں، اے چانس و اے اسٹریٹ ایں۔ اگر اے سئیں نام ادا کلک کناں، یک نمبرے بجناں، گڑا اشی سئے ٹکٹ درکے، بزاں سئے ٹکٹ مارا قیمت دئیگی۔ چونکہ مارا سنگت ءَ گوشتا یا آلی اسٹریٹ ءَ بجنیں، گڑا ما یا اسٹریٹ ءَ جناں، سنگت نمبر ءَ جنیں۔ اے نمبر چوائس کتا 8، 6 و 3۔ 8 6 3 اسٹریٹ۔ انچو کہ شما گندگا ایتے، نمبر غلط مبی، ما اشی کنیں نیکسٹ۔ نیکسٹ کنگا چہ رند ادا اشی نوں چیک ٹو پرنٹ کنگی۔ اے بوتیں اے ٹکٹ۔ جی سنگتاں، ما بند کنگ ءِ وڑا اتاں، بلے انگہ یکے گوشی بھئی مئے واسطہ ٹکٹے کشے، نوں ما چون کناں؟ نمبر داتگی 3 25 6 یار 8 12۔ دگہ جتگی 9۔ اے وجہ مردک ءِ نمبر ایں کہ ما ڈرایا ہوار کتا و انوں ما ادا کمو پشتا برویں، بیکا شمارا پیش داریں۔ ادا شما گندگا ئے کہ 2 گھنٹہ 16 منٹ 32 سیکنڈ ہستیں کہ ڈرا بیتیں۔ ایشی پرچا ٹائم فکس ایں، وتی ما ٹائم سرا لازم شی ڈرا بیتیں۔ امید ایں کہ شما اے چیزا سمجھگا ئے انگا۔ اگر نہ سمجھے شما بھی جست کت کنے، نوں ما رواں اے سنگت ءِ ٹکٹ ءَ کشیں۔ جی سنگتاں، ما یک ٹکٹ نمبرے غلط کشتا، پدا ما زیادہ یعنی گپ نہ جنیں، پرچا کہ ما رویں ہمے سنگت یک ٹکٹ ءَ دوبارہ پدا کشیں، پرچا کہ غلطی بوتا، آئی ءَ یک نمبرے نہ گوشتا، نوں آئی ءَ یک نمبر گون مبی، گڑا پدا چو بوت نہ کن، لہذا ما آئی ءِ ٹکٹ ءَ را کینسل کت و پدا دگہ نمبرے پدا آئی ءِ جاگہ کشیں، جیسا کہ آئی نام خلیل احمد، آئی 9 ءِ جاگہ ما 20 جتا، یک نمبرے چہ ما غلط بوتا، پدا ما جناں ایشی ءَ 2، 22، او 7، 4، 7 4، اس کا پاسورڈ سب معلوم ہے، لیکن وہ 23 اور لاسٹ میں 9۔ لاسٹ میں 9۔ یک بری پدا چیک کناں، 2، 22، 7، 4، 3، 23، 9۔ Check to print. مئے پدا بھی ذہن دگڑ کتا، یک سنگتے دگہ ٹکٹے بچتا، ما کشانی 23، 8، وارث بلوچ ءَ کہ زی ایشی ءَ پدا وتی ریڈیم کتا۔ 8 او 19، 1 بص، اعطيني رقم، اعطيك رقم تليفون عشان انا يروح. تقریباً یار، چی 8 مالک کتا؟ 8 نہ، 6۔ 6 و 18۔ سنگت نمبر ہمیش ایں، نام گرگا ایں، او ایشی کشیں، چیک ٹو پرنٹ۔ هذا مرفت، ما ادري ليش يجي. The line.